ассалому алайкум бинандагони гиромӣ, нашри ҷанбастаи барномаи иттилооти навидро мустақиман манзури шумо мегардонем. дар студия Соро Холиқназарова. мутобиқи қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон бо мақсади пешгирӣ аз паҳншавии бемории сироятии COVID-19 дар ҷумҳурӣ, маъракаи ба иммунизатсия фаро гирифтани шаҳрвандон ҷараён дорад. дар шаҳру ноҳияҳо ба ин масъала амиқан таваҷҷӯҳ зоҳир гардида, муроҷиати шаҳрвандон барои қабули ваксина марҳила ба марҳила рӯ ба афзоиш дорад. طبق معلومات وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی تا امروز زیاده از 1 میلیون نفر شهروندان به واکسیناسیون فرا گرفته شدند. جزئیات در مطلب خبرنگاران ما. علمی طبی معاصر اثبات کرده است که یگانه راه جلوگیری از بیماری‌های سیرویاتی از جمله بیماری کرونا ویروس نوی کووید 19 این فراگیری اهالی با ایمونیزاسیا میباشد. وابسته به این حکومت جمهوری تاجیکستان در دایره امکانیت‌های خود تا امروز از خارج کشور میلیون‌ها وایه واکسن را وارد نموده است. با معلومات وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان، واردات واکسن‌های ضد کووید 19 تا هنوز ادامه داشته تا آخر سال روان باز بیشتر از 800,000 وایه واکسن برای امگذرانی اهالی به جمهوری دسترس کرده می‌شود. 8 марти соли равон ба ҷумҳурии Тоҷикистон ба миқдори 4 миллиону 160 ҳазору 740 вояҳои ваксинаҳои AstraZeneca, Coronavac ва Moderna ба ҷумҳурӣ ворид шуд. ҳукумати ҷумҳурии Тоҷикистон ҳамаҷониба кӯшиш ба харҷ дода истодааст, ки то охири соли ҷорӣ боз 842800 вояҳои ваксинаҳои истеҳсоли ширкатҳои гуногуни ҷаҳонро ба ҷумҳурии Тоҷикистон ворид созад. وابسته به اجرای قرار ستاد جمهوریوی اوید به پرزور نمودن چاره‌های ضد اپیدمیوی برای پیشگیری از انتقال و پنه‌شوی بیماری سیرویاتی کووید 19 در جمهوری تاجیکستان، شروع از دهه سوم ماه مارت سال روان در تاجیکستان مرحله ایمونیزاسیا بر ضد بیماری سیرویاتی کووید 19 در بین گروه‌های آسیب پذیر اهالی آغاز یافت. وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان همچون نهاد مسئول دولتی در سمت حفظ سلامتی ساکنان کشور نزدیک 5 ماه می‌شود که معرکه امگذرانی را ادامه می‌دهد. معلومات مسئولین تا سنه 11 همین ماه اهالی کشور با استفاده از 3 نمود وایه واکسن که در آزمایشگاه‌های سازمان عمومی جهانی تندرستی تصدیق خود را پیدا کردند ایمونیزاسیا کرده شدند. طبق معلومات‌های آماری تا سنه 11 اوت سال جاری همگی 1,514,475 نفر گروه مقصدناک با استفاده از واکسن‌هایی که من در بالا ذکر کردم فرا گرفته شدند و از حساب عمومی اهالی سن سال 18 ساله همین خیلی اگر ما در فرقیت حساب کنیم 5,145,881 نفر طبق نقشه داریم و اجرایش این نقشه تا امروز 26% را تشکیل میکند. وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان بار دیگر خاطررسان میماند که یگانه روی پیشگیری سیرویات نوی کووید 19 امروز این روی نمودن به واسطه قاعده‌های بهداشتی و همین سری وقت قبول نمودن ایمونیزاسیا بین شهروندان جمهوری تاجیکستان. حکومت جمهوری تاجیکستان برای جلوگیری از پنه‌شوی بیماری کرونا ویروس نوی کووید 19 از تمام امکانات‌ها استفاده می‌نماید. واردات وایه‌های واکسن‌های شرکت‌های بانفوذ جهانی و جاری نمودن تدبیرهای بهداشتی دلیل همین گفته است. اما با این همه تلاش‌های دولت و حکومت کشور نگاه نکرده، بعضی شهروندان کشور با پیش آوردن دلیل‌های بی اساس از ایمونیزاسیا بر ضد بیماری کووید 19 خودداری میکنند. حالا آنکه طبیبان دنیا یگانه راه جلوگیری از پنه‌شوی این بیماری سیرویاتی را با فراگیری بیشتر اهالی با ایمونیزاسیا میدانند. حالا که موج دمی بیماری خود همین کووید 19 در جمهوری تاجیکستان نهایت پاس شده است و اینم به واسطه از چی نشون میدهد بعد از درآمدن خود یعنی واکسیناسیایی که امروز ما اهالی را گذراندیم و من باوری کامل دارم که بعد با پورا و استفاده از خود همین واکسن‌هایی که در جمهوری تاجیکستان است و آن واکسن‌هایی که باز به جمهوری تاجیکستان وارد می‌شوند ما واکسیناسیون را در سطح لازمی باید و شاید اگر قرار دهیم یعنی اینم به واسطه است که از خود همون شورناکی مردم شریف تاجیکستان وابسته است و اگر آنها همین واکسن را سری وقت قبول نمایند و در حالت‌های مقرر گردیده نمایند من باوری کلان دارم که تعداد و سطح این بیماری بی‌نهایت کاهش می‌یابد و می‌تواند که حتی سطح این بیماری پورا از بین رود. فقط باید ما چیکار کنیم؟ فقط باید ما چیزی که من گفتم فاصله اجتماعی رو کنیم و حتما برای از بین بردن این بیماری باید از همین واکسن‌هایی که من گفتم حتما باید ما از واکسیناسیون گذاریم. واکسن حیات را نجات می‌دهد و وابسته به این وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان از کل شهروندان کشور تقاضا می‌نماید که با درک مسئولیت به مؤسسه‌های تندرستی سری وقت حاضر شده بر ضد کووید 19 واکسن نگیرند.
ستاد جمهوریوی اوید به پرزور نمودن چاره‌های ضد اپیدمیوی و پیشگیری از انتقال و پنه‌شوی بیماری سیرویتی کووید 19 در جمهوری تاجیکستان مطابق با طلبات پذیرفته شده جهانی عمل کرده. بابت امین نگاه داشتن شهروندان از سیرویتیابی همه تدبیرها را عملی می‌سازد. گذراندن واکسیناسیای اهالی نیز از زمره تدبیر اندیشی‌هایی است که در سراسر مملکت طبق نقشه براه مانده شده است. گزارش از شهر کلاب. با مقصد پیشگیری از پیدایش و پنه‌شوی بیماری‌های سیرویتی خصوصاً کووید 19 در شهر و ناحیه‌های کلاب ولایت ختلان نیز معرکه واکسینه گذرانی ادامه دارد. عین زمان در شهر کلاب کارمندان ساحه معارف واکسینه قبول کرده ایستادند، زیرا بعد 2 هفته دیگر سال نوی تحصیل آغاز می‌گردد و آموزگاران و کارمندان خواجگی باید پورا با واکسینه فرا گرفته شوند. برای گذراندن واکسینه در تمام مؤسسه‌هامون کاربری نموده و دیده ایستاده‌ایم که در تمام مؤسسه‌های شهر و دهات کلاب تمام آموزگاران، کارکنان تکنیکی و همه راهبران مؤسسه‌های تعلیمی از واکسینه گذشته ایستاده‌اند. تا سرشوی سال نو تحصیلی 2021-22 ما حرکت کرده استیم که یگان کارمندی ما از این معرکه مهم دور نماند. در ناحیه به نام میر سعید علی حمدانی نیز با دسترس نمودن واکسینه ساکنان از 18 ساله بالا بهره پیشگیری از بیماری سیرویتی کرونا کووید 19 واکسینه گذرانیده میشوند. همه روزه در مرکزهای سلامتی، بنگاه‌های طبی و طریق خانه به خانه ده نفر شهروندان در معرکه امگذرانی اشتراک میکنند. از تاریخ 3-4 ایون سال 2021 این جانب ما اوید واکسیناسیون برای پیشگیری بیماری کرونا مردم رو از سن 18 ساله بالا بر ضد این بیماری کرده ایستاده‌ایم. در اینجا بغیر آنی که در مرکزها ما بر ضد این بیماری میگذرانیم، ما گروه‌های سیار داریم با دکتران طب علوی همراه همشیرای شفقت طب علوی با واکسینه ها و داروهای ضد شوکی که یاری اولین هنگام یگان حادثه رخ دادن باید یاری رسانند دارند. تا امروز در ناحیه مثل علی حمدانی 14860 نفر شهروند واکسیناسیا بر ضد بیماری کووید 19 گرفتند و این حال باز دوام دارد. ساکنان درک نمودند که گذراندن واکسینه خطر گرفتارشوی به بیماری کووید 19 را از بین میبرد و برای نگهداری سلامتی خویش به طبیبان مراجعت میکنند. با مصلحت دکتران ما برای پیشگیری کووید 19 همه واکسینه را قبول کردیم. رحمت به پیشوای ملت، رحمت به وزارت تندرستی که امی واکسینه را به سم رایگان برای خلق رایگان دسترس کرده. حالا با دسترسی به واکسینه در همه شهر و ناحیه‌های منطقه کلاب معرکه امگذرانی بر ضد بیماری کووید 19 متشکلانه براه مانده شده است. شیرین جان سفرزاده، سیفالدین اسماعیلوف از منطقه کلاب برای برنامه نوید. با افتخار 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان باز یک محله دیگری شهر خاروغ، محله اندرسیتز و کوچه مرکزی شهر خاروغ با سیستم فروزانکنانی شبانه تامین گردید. لایحه چراغانکنانی شبانه شهر خاروغ همچون تحفه عیدانه برای ساکنان مرکزی ولایت راه اندازی گردیده، عین زمان فروزانکنانی شبانه در محله نیوادک دوام دارد. شرح موضوع در گزارش نوبتی. امروزها در عرفه بزرگ جشن ملت روشنکنانی شبانه محله اندرسیتز چون تحفه عیدانه از جانب شهرداری خاروغ به این ساکنان تقدیم گردید. محله که ما در آن زندگی داریم در جای خوشبود او در یک کنج شهر خاروغ جوگیر است که از آن بوق زیباترین دنیا بوق بطنکی پامیر آغاز می‌یابد. دریای پرجوش خروش وادی شوخدره از محله می‌گذرد و آن با زیباگو و تراوت خود که او جهانگردان را به خود جلب نموده است. هر یک سیاحی که به خاروغ می‌بود حتما توسط محله اولنشین ما از بوق بطنکی پامیر دیدن می‌نماید. از این رو فروزانکنانی شبانه این محله نه تنها برای اولی مقیمی بلکه برای هر یک میمون و سیاح مهم می باشد. ما از این توجه به شهرداری خاروغ سپاس را بیان می داریم. رئیس شهر خاروغ میرزا نبات الشیر خدابردی با ساکنان محله اندرسیتز صحبت آراسته برای آنها تمنیات عیدانه خویش را ابراز نمود. از جانب ساکنان برای رئیس سپاس و صمیمیت بیان کرده شد. بگذار تاجیکستان و هر یک کنج و کنار آن از جمله خاروغ ما همیشه گلبرین شکوفان باشد.
ҳамчунин дар кӯчаи марказии шаҳри Хоруғ дар самти майдони Ғалаба ва ҳайкали аскари номаълум дар ду самт чароғонкунонӣ шабона роҳандозӣ гардид. раиси шаҳр бо кормандони мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Хоруғ аз ин таровати шабонаи шаҳри Хоруғ дидан намуда иброз дошт ки ин лоиҳа бо ҳамин анҷом напазируфта айни замон насби сутунҳо ва фурӯзонакҳо дар маҳаллаи дигари назди сарҳадӣ маҳаллаи Ниводак давом ёфта истодааст ва ҳамзамон дар маҳаллаи хуфаки шаҳри Хоруғ низ ин лоиҳа ба амалишавӣ оғоз ёфтааст. равшанкунии шабонаи барои мо сокинон беҳтарин тӯҳфа аст. тӯҳфаи арзанда ва бемонанд дар ҷашни 30-солагии истиқлолияти ватан мебошад. мо таманнаи он дорем ки чунин ободкуро дар шаҳри нозанин Хоруғ пайваста доим бигарданд. ҳамзамон корҳои созандагӣ ва ободонӣ, насби аёният, шиору овезаҳо, таъмири намуди берунии биноҳои қад-қади роҳи асосӣ дар мавриди шабона низ роҳандозӣ гардида, дар он фаъолони шаҳр, дӯстдорони ин сарзамини аҷдодӣ, хоруғиёни сарбаланд иштирок доранд. раиси шаҳр бо кормандони мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Хоруғ аз рафти ин корҳо дида намуда, боз дар ин самт таъкиду супоришҳоро баён дошт. талош бар он аст ки то танини ҷашни бошукӯҳу бошаҳомат 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон дар дигар маҳаллаҳои шаҳри Хоруғ низ системаи фурӯзонкунонии шабона мавриди амал қарор дода мешавад. бегоҳии дирӯз дар муассисаи давлатии боғи фарҳангию фароғатӣ ба номи Абулқосим Фирдавсии шаҳри Душанбе озмуни нон ва маҳсулоти нонӣ таҳти унвони «Нон шудам, шоистаи ҳархон шудам» баргузор шуд. ҳадафи асосии баргузории ин озмун аз эҳёи анъанаҳои миллӣ ва оммавӣ гардонидани суннатҳои беҳтарини нонпазии ниёгон иборат мебошад. ҷузъиёти бештари мавзӯъ дар гузориши ҳамкорони мо. дар даври шаҳрии озмуни нон ва маҳсулоти нонӣ таҳти унвони «Нон шудам, шоистаи ҳархон шудам» ғолибони даври аввали озмун аз 4 ноҳияи шаҳр дар сатҳи маҳалла, шаҳрак ва ноҳия иштирок намуда беҳтарин анвои нон ва маҳсулоти нониро пешкаши иштирокчиён ва тамошобинон намуданд. дар чорабинӣ намояндагони мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе ширкат намуда ба ҳунари кадбонуҳои пойтахт баҳогузорӣ карданд. ҳадафи асосии баргузории озмуни нон ва маҳсулоти нонӣ эҳёи анъанаҳои миллӣ ва оммавӣ гардонидани суннатҳои беҳтарини нонпазии ниёгон, тарғиби эҳтиром ба нон, деҳқон ва ҳунари нонпазӣ, намоиши пухтани навъҳои гуногуни нони минтақаҳои кишвар, ҳавасмандкунии шаҳрвандон барои сарфакорона ва моҳирона пухтани навъҳои гуногуни нон, ба наслҳои оянда мерос гузоштани тарзу усули пухтани нонҳои гуногуни миллӣ, ҳарчи бештар эҳё ва тарғибу ташвиқ кардани маҳсулоти нонии парҳезӣ иборат мебошад. озмун дар 3 давр. даври аввал дар доираи маҳалла, деҳа, деҳот ва шаҳрак, даври дуюм дар сатҳи шаҳр, ноҳия ва вилоят ва даври сеюми он дар сатҳи ҷумҳурӣ гузаронида мешавад. зимни муайян кардани ғолибон ба сифати нон ва маҳсулоти нони миллӣ ва ороиши он бо маҳсулоти гуногун ва дигар шартҳо диққати махсус дода шуд. баъди санҷишу аз назаргузаронӣ, ғолибони озмун муайян гардида бо мукофотҳои пулӣ ва диплому сипосномаҳои мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе сарфароз гардонида шуданд ва соҳиби роҳхат ба даври ниҳоӣ, яъне даври ҷумҳуриявии озмуни мазкур гардиданд. бахшида ба ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон ва солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ эълон гардидани солҳои 2019-2021 дар Осорхонаи миллии Тоҷикистон намоиш ва конфронси илмӣ назариявӣ дар мавзӯи либоси миллӣ ёдгоре аз ниёгон баргузор гардид. дар чорабини олимон, муаррихон ва муҳаққиқон иштирок намуда, доир ба таърихи пайдоиши либоси миллӣ андешаронӣ намуданд. ҳамкоронамон мавзӯъро идома медиҳанд. намоиши либоси миллӣ ёдгорӣ аз ниёгонро дар Осорхонаи миллии Тоҷикистон директори ин муассиса Аҳлиддин Ибодуллозода оғоз бахшида зикр намуд ки либоси миллӣ муаррифгари фарҳанги ҳар як халқи мутамаддин мебошад. хушбахтона замони соҳибистиқлолии Тоҷикистон дар мамлакат расму оин ва анъанаҳои миллӣ, аз ҷумла фарҳанги либоспӯшии тоҷикон аз нав эҳё шуд. либоси миллӣ як ҷузъи фарҳанги миллат ба шумор рафта, ёдгорие аз ниёгон ҳамон аст ки дар тӯли қарнҳо шинамию зебоиашро гум накардааст. насли имрӯзаро дар баробари ифтихормандӣ инчунин зарур аст ки баҳри ҳифзу муаррифии он масъулиятшинос бошад. ин ганҷинаи бебаҳои ғайримоддӣ миллати кӯҳанбунёди худро омӯхта, қадр, ҳифз ва муаррифӣ намуда ба наслҳои оянда ба мерос гузорад. зикр намуданд нотиқон. ҳар як нақше ки дар либоси миллии мо истифода мешавад, як рамзи ба худ хос дорад. рамзи сафедӣ
پاکدامنی، رمز خوشبختی، رمز آرزوهای نیک، رمز تمدن و آثارخانه ملی توسط همین نمایشگاه خاص این بار دیگر به تماشاچیان محترم از تاریخ قدیمی، از اصالت لباس‌های ملی تاجیکانه، تاریخ برگزاری چنین اکسپوزیسیون یک معرفی خاصه لباسی تاجیکانه را. واقعا لباس ملی یک قسمت ترکیبی فرهنگ مادی ملت کهن بنیاد تاجیک به حساب رفته در طول صد سالها عنصرهای عنعنوی و نقش و نگار خود را نگاه داشته است. از این رو در نمایش مذکور از فوند آثارخانه ملی تاجیکستان زیاد از 600 عدد نمونه‌های گوناگون لباس ملی تاجیکانه از قبیل کرته‌های چکن، میانبندها، فرنجی، متاهای چیتی، شیرازه‌ها، توماردان‌ها، پایافزال‌های چرمی، تاقی‌ها و آرایشات زنانه که انعکاسگری تاریخ و فرهنگ، رسم و آیین و هنرهای مردمی نیاگان ما میباشند و معرض تماشا گذاشته شدند. در ادامه چوربینی در تالار آثارخانه ملی در موضوع لباس ملی یادگاری از نیاگان همایش علمی نظریوی برگزار گردید. در کاری همایش دایره وسیع عالمان، مورخان و محققان اشتراک نموده دایر به تاریخ و پیدایش، تشکلیابی و دیگر ویژگی‌های خاص لباس ملی با معروضه‌های علمی خویش سخنرانی نمودند. نمایش لباس ملی یادگاری از نیاگان در آثارخانه ملی تاجیکستان تا 1 سپتامبر ادامه می‌کند. موافق نقشه چوربینی‌ها بخشیده به 30مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان از جانب کمیته اجرایی حزب خلقی دموکراتیک تاجیکستان در شهر و ناحیه‌های مملکت گروه‌های تبلیغاتی تشکیل گردیده با مردم صحبت و واخوری‌ها انجام می‌دهند. این تدبیر نخست از جانب گروه تبلیغاتی کمیته اجرایی حزب خلقی دموکراتیک ناحیه سینا در کارخانه واحد دولتی بازار دهقان راه اندازی شد. شرح بیشتر در گزارش همکاران ما. گروه تبلیغاتی کمیته اجرایی حزب خلقی دموکراتیک تاجیکستان در ناحیه سینای شهر دوشنبه جهت ترغیب و تشویق نمودن دستاوردهای صاحب استقلالی کشور و رونق کارهای آبادانی و بنیادکاری با رهبریت و صاحبکاران کارخانه واحد دولتی بازار دهقان واخوری دایر نمودند. در چوربینی رهبریت حزب ناحیه سینا وکیلان مجلس وکیلان خلق ناحیه سینا اشتراک نموده دایر به نقشه چوربینی ها وابسته به تجلیل باشکوه 30مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان ابراز اندیشه نمودند. با آوردن دلیل ها از روزهای اول صاحب اختیاری کشور ناطقان نقش اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان را در برقرارسازی حاکمیت کنستیتوسیونی نگ منیداد کردند. تاکید گردید که دوام سالهای استقلالیت دولتی در جمهوری تمام بخش‌ها به مراتب رشد کرده همچنین مبلغ‌گذاری ساحه‌ها سال تا سال نیز می‌افزاید. همین بود که نسبت به سالهای اول صاحب اختیاری شرایط بود و باش زندگی مردم بهتر و خوبتر گردید. در جمع از اشتراکچیان دعوت کرده شد که همچون فرد وطن دوست و میهن پرست در رشد و پیشرفت کشور به طرف نباشند و جهت گلگل شکوفایی وطن عزیزمان سهم مناسب خود را گذارند. در شهر دوشنبه دور نهایی فستیوال آزمون جمهوری تلویزیونی ایجادیات خلق اندلیب 2021 ادامه دارد. در صحنه فیلارمونی دولتی تاجیکستان به نام اکا شریف جورایف هنرمندان و هوسکاران ناحیه تاجیک‌آباد نیز برنامه رنگین خود را پیشنهاد نمودند. ادامه موضوع در گزارش همکاران ما. هوسکاران و هنرمندان ناحیه تاجیک‌آباد در هیئت 45 نفر در فستیوال آزمون جمهوری ایجادیات خلق اندلیب 2021 هنرنمایی کردند. نمایندگان این ناحیه کوشش نمودند که به هدف‌های اساسی فستیوال که کشف استعداد و چهره‌های نوی ساحه صنعت و فرهنگ است نزدیک باشند. از این رو مسئولین اساساً جوانان را به این آزمون جلب نمودند. با اطلاع آنها اکثریت اشتراکچیان اندلیب 2021 از ناحیه تاجیک‌آباد را محض جوانان تشکیل می‌کنند. مردم ناحیه تاجیک‌آباد انیخترش هوسکاران صنعتی ناحیه تاجیک‌آباد امروز در دایره فستیوال آزمون جمهوری تلویزیونی ایجادیات خلق اندلیب 2021 بخشیده به جشن بزرگ تاجیکان 30مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان به دور جمهوری را خط گرفتند. از ناحیه تاجیک‌آباد هنرمندان خیلی هم خوب روی صحنه آمدند. اکثریت جوانان هستند که در این چوربینی امروز اشتراک میکنند و هنر خود را به هیئت یکم پیشنهاد میکنند. هوسکاران و هنرمندان ناحیه تاجیک‌آباد نیز موافق نظامنامه فستیوال از روی 12 نامیناسیون هنر و مهارت خویش را پیشنهاد تماشابینان و حکمان آزمون گردانیدند. از روی همه بخش‌ها از جمله سرود همسرایان، سرود یکا، رقص یکا، نوازش یکا، سرود عنعنوی، سویته آوازی و رقصی با مهارت خوبی ایجادی برآمد نمودند. اعضای حکمان به برآمد هوسکاران
ساکنان ناحیه تاجیک‌آباد بهای موافق و مناسب دادند. در انتها اندلیبچیان این ناحیه 110.5 خال را سزاوار گردیدند. با ابتکار اتفاق نویسندگان تاجیکستان و مقامات اجرایی حکومت دولتی ناحیه عینی، امروز در آرامگاه لوچابی شهر دوشنبه با شرکت اهل زیای پایتخت مراسم افتتاح نیمپیکره شاعر خلقی تاجیکستان استاد روانشاد گلنظر کلدی برگزار گردید. گزارش همکارانمان در این خصوص. ضمن مراسم افتتاح نیمپیکره که به خاطر احترام به خدمت‌های بزرگ و فعالیت ایجادی شاعر خلقی تاجیکستان گلنظر کلدی در آرامگاه لوچاب دایر گردید، شاعران، ادیبان، نویسندگان، فرزندان و پیوندان و خادمان علم و ادب اشتراک نمودند. مؤلف سرود ملی تاجیکستان، شاعر خلقی تاجیکستان و دورنده جایزه دولتی به نام ابو عبدالله رودکی، استاد گلنظر کلدی راستا یک سال پیش در همین روز عالم را پدرود گفت. به خاطر گرامی داشت شاعر شهیر و میهندوست و وطنپرور اهل ادب کشور امروز در آرامگاه او از استاد یاد نموده سهم او را در رشد شعر تاجیک مؤثر خواندند. گفته شد که خود یک سرود ملی میتواند چند عصر فرزندان ملت تاجیک را در روحیه وطنپرستی و ارزشگذاری به ارزش‌های ملی تربیت نماید. پس از شاعران توانای ما چون استاد امید قناعت، لایق، بازار، گلرخسار و گلرخسار همسفرش در شعر ما، در رشد شعر ما، بلند برداشتن معرفتی ادبی شعر ما بسیار خدمت‌های بزرگ دارد و غیر از شعر فعالیت ادبی استاد گلنظر بسیار گسترده، بسیار پهناور است. با یادآوری از فعالیت گسترده شاعر اشتراکچیان ابراز داشتند که گلنظر کلدی یکی از شاعران است که او را همین دو مفهوم زنده می‌دارد: سخن و وطن، زیرا وطن او در سخن و سخن او در وطن ریشه‌های ابدی یافته‌اند. در مجموع از شاعر قریب 50 کتاب به هواداران شعر و سخن نو باقی مانده است که می‌تواند نام شاعر را تا ابد زنده نگاه دارد. کسب کلالگری پیشه قدیمه بوده هنری است که از لای مخصوص ظرف‌ها و لوازمات گوناگون ساخته می‌شوند. این ساحه هنرمندی در بین مردم تاجیک از دوره‌های قدیم معروف و معمول است. در تجدید قلعه خوجند گروهی کلالگران از جمهوری ازبکستان جلب گردیدند و قرار است در شهر خوجند مرکزی کلالگری تشکیل داده شود. تفصیلات بیشتر در مطلب نوبتی برنامه. در شهر خوجند استوخانه سفالگران تشکیل کرده می شود. یک گروه کلان کلالگران از ولایت فرغانه جمهوری ازبکستان روز پنجم است که در انشاد کلان تاریخی و فرهنگی قلعه خوجند کار میکنند. 10 نفر استادهای اولادی از رشتون، مرکز تولید هنر سفالگری ازبکستان، برای تیار کردن پلیتکه‌های سفاله همه روزه سرگرم کارند. آنها برای صفتاً خوب آمدن پلیتکه‌های سفاله از زادگاهشان خاک سرخ آوردند. خب پای روزانه همین کارهای کردیم، من پلیت زاسادیم. خدا خالصه هفته آخرش به پخته میبرارم. انگابشه ریخته خامپس کرده میگیریم. سانه باید به گل میانداخم خدا خالصه. لوی دوسکه زدن بعد سانه بعد از 1 ساعت بعد سانه از دوسکه میگیریم ویه. یا 2 ساعت بعد سانه از دوسکه گرفتن بعد سانه ویه سالقم به میمانیم. سالقم به مانده شدن بعد سانه بعد از پگش به آفتاب به میبرارم. آبش گریختن بعد سانه لایه. آفتاب برادرم است و آفتاب من خوش میکنیم ایزال کرده خوش کرده sonra اینه چکشه تراشته دستمال میکنیم اینه سلق میکنیم سلق کرده sonra اینه با آفتاب میمانه آفتاب مانده اینه با آبش گریه خوانده خوش کرده sonra این به انگاب میریزیم گلبوته گفته میشه انگابش ریخته sonra اینه با 1 روز دیگه می استادیم 1 روز دیگه استادم بعد sonra اینه پیچکه به مانده میشه دین 2 دانه 4 دانه شده 3 پایه. حسابکنی دقیق متماتیکی راه اساسی برای استحصال پلیتکه‌های سفالی میباشد. از تازه کردن و شستن تا استحصال نهایی این محصولات کار فقط دستی است. انگشتان استا هر یک نقص را هنگام آماده ساختن سفال معین و برطرف میکند. سفالک‌های رویپوشی استحصال کرده این استاها برای آرایش خانه‌های کلالگران تاجیک در حجم و شکل‌های گوناگون ساخته می‌شوند. این چک‌هاشه توغری کاسیان. توغری کرده ortiqcha sevosha girifta paxta gulbuta rextami tayyor kalsiyan. Gulbuta guftaginda
چگود میشد سفید لای هوای به تیارگری دیسه هوای رزمگر خمدامو بار میکنن یک کمت میپزن خام پاز میگویم و سون نقشین کار سر میشد سون نقشین کار سیو چکره سون تیپای په فرید میکنیم گلزور تیپش به سرش داده بازم خمدام بمانده دیومت میپزن هر یک خمدام پختگی مانده 960 گرادوس یکمشه دیومشه 980 گرادوس هم میپزن پختن جریانش 8 ساعت تا 12 ساعت میبرود 8 ساعت انده 8 ساعت سکین علاوه داده و سکین خونیک میکنیم تیز خونیک کنیم هم ادشما نازم میبرود دیومتش هم خودتا همچنین یک خیل جریان مانده солҳои 90 қарни гузашта соҳаи куловгарии тоҷик ба мушкилоти зиёде рӯбарӯ гашт. алоқа миёни устод ва шогирд барҳам хӯрд. устоҳои куловгар бошад, касбашонро дигар карданд. мактаби сафолгарии хуҷанд бошад, ба нестӣ наздик шуд. дар доираи корҳои таҷдиду азнавсозии иншооти таърихию фарҳангии қалъаи хуҷанд масъулин мехоҳанд мактаби куловгарии хуҷандро аз нав эҳё ва истеҳсоли маҳсулоти сафолиро барқарор кунанд. вазифа мо асосан мехоҳем ки ҳамин хуҷанданда вақтшанда ҳамин куловгарӣ буд ва он чиза барқарор кардан чунки асил хуҷанданда будагӣ фарғонанда будагӣ хиванда ҳамин ваҳо риштаи вай будагӣ пайвастагӣ лекин як муддати муайян канду шудагӣ мо ҳамина барқарор кусодем ҳамина назди вайҳои устоҳое ки куловгаро омдагӣ аз ваи маҳаллӣ аз донишгоҳи давлати хуҷанд яке факултеташ ҳаст аз унҷо бачаҳои наздик пайваст мекунем ва ваҳо ҳамчун усто шуда истода инҳо шогирд шуда истода ҳамин кора баркарона ин плани калон мисол нақшии калон ва агар ҳамин чиз баресим агар тоҷикистон ба як ҳунармандие ки асил тоҷикӣ пайдо шуда истода пахн мешавад. ин печгоҳҳои махсусе мебошад ки барои пухтани сафол пешбинӣ шудааст. барои коркард ва пухтани сафол 980 градус лозим мебошад. баъде аз печка гирифтани сафол устоҳо онро бо ишқори аз рангҳои минералӣ омодашуда ранг ва онро ба фурӯш тайёр мекунанд. устоҳои риштон омодаанд ки ҳама сир ва нозугиҳои касби кулол ва сафолгариро ки то имрӯз танҳо дар фарғона медонанд омӯзонанд. дар қисмати ҷанубу ғарбии англия тирпаронӣ ба амал омад. ба маълумоти охир бар асари ин ҳодиса 6 нафар ҷон бохтанд. мамлакатҳои ҷаҳонро то ҳанӯз гармии рекордии ҳаво азият медиҳад. шарҳи хабарҳо аз хориҷи кишвар дар саҳифаи навбатии барнома.